جی السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہونے۔ اڄ انشاءاللہ ترے رمضان تھی ڳئے، ترے روزے رکھی کھڑے ہیں۔ انشاءاللہ تمام مسلماناں کوں امید ہے روزہ ہوسی۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہوو۔ موسم دھپ ہوسی میرا خیال ہے اڄ، نیٹ دے مطابق۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ جی میرے ویورو تے میرے دوستو، تساں سلامت ہوو۔ اساں ہݨ نہاتے ہیں، فریش تھی ڳئے ہیں۔ تے امید تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہوو۔ جتھاں پئے رہونے اتھاں خیر ہونے۔ تساں ساݙے نال رہوݨا ہے۔ ویورو، اساں ایں ٹائم مال دے گھاہ تے پاݨی پلیندے کھڑے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں۔ اساں میرے دوستو تے میرے ویورو ہݨ بھیݙاں چریندے کھڑے ہیں۔ اے شوق دیاں اساں رکھیاں ہوئیاں ہن۔ پہلے وݙے جانوراں کوں پاݨی پلایا، گھاہ کپا ہے، کترا ہے، ہݨ اساں بھیݙاں چریندے کھڑے ہیں۔ تساں ساݙی ویڈیو اینڈ تک ضرور ݙیکھسو۔ اڄاں سویر دا گھاہ ہی کپݨا سے۔ جی ویورو تے دوستو، مجاہد تے زاہد بھائی گھاہ کپا ہے۔ ہݨ زاہد بھائی چاتی ونڄن تے مجاہد بھرا دا روزہ ہے۔ زاہد۔ ویورو، مچھیاں رکھیاں ہوئیاں ہاسے تے پاݨی تھی ڳئے گندا۔ تساں ݙیکھ سڳدے ہو سامݨے ودیاں۔ او گرمی دی وجہ توں پاݨی گرم تھئے تے مچھی ہݨ اتے آ ڳئی ہے۔ ہݨ پاݨی اساں کریسوں فریش، تساں ساݙے نال رہسو۔ جی دوستو، مجاہد بھرا تے زاہد بھرا گھاہ کتریندے پئے ہن۔ تہاکوں اساں ݙسا بھئی اڄاں شام دا گھاہ کپݨا سے۔ زاہد بھرا مٹھے مٹھے مشین کوں آہدن کھڑی ہووے، بعد بھی انسان کریندا کھڑا ہووے۔ جی دوستو تے میرے ویورو، اللہ تہاکوں خوش رکھے، سلامت ہووے، جتھاں پئے رہونے اتھاں خیر ہونے۔ اے ملک کاشی دے کم چیک کرے تھوڑا جیہاں، موبائل کوں لکڑ نال ٻدھی ٻیٹھے ہن، لائیو ٻاہوݨ کیتے۔ آہدن سروس چنڳی آندی ہے۔ ملک عقیل دا روزہ تے تھئی اینڈ ٻیٹھی سی، تے مجاہد بھائی ٻیٹھے ہن۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید ہے تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پئے رہونے اتھاں خیر ہونے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے۔